دوستو، کیا حال احوال ہن؟ ٹھیک ہیوے؟ امید کرینا کہ تساں ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اڄ جیڑھا کہ میں باقاعدہ طور تے سارے دوستاں کوں ݙسائے کہ اڄ میں قصہ سݨیساں سوجھے ملاح دا۔ تے واہ واہ اے، دل دریا ہے، کاڳلاں دی ٻیڑی ہے، کبوتر ملاح ہے، لوگ پئے چڑھدن تے ساݙی وی صلاح ہے۔ مارکا، اگر تہاݙی صلاح ہووے تاں اساں تہاکوں سوجھے ملاح دا قصہ سݨاؤں۔ لوٹا رڑھ پیا تے قصہ چھڑ پیا۔ ہک ہئی سوجھا ملاح، او ٻیٹھا رہندا ہا دریا دے کنارے تے۔ سیالا انہالا ہکے جھا تے ٻہہ کے کنڈی چا سٹیا، سارا ݙینہہ ایویں کنڈی کوں ہلیندا رہوے ہا۔ تے عجیب قسم دا شکاری ہئی کہ شکار ہتھیں چڑھ ونڄس ہا، مچھی پکڑی ونڄے ہا، تاں مارکا ولا اوکوں کنڈی چوں کڈھ کے دوبارہ دریا اچ سٹ ݙیندا ہا۔ کوئی کہیں کوں سدھ کونئی بھئی ایندا مقصد کے، اے دریا دے اتے ٻہندا کیوں اے، اے مچھیاں کوں پکڑیندا کیوں اے، کھاندا اے ہے کونا۔ 20 سال تھی ڳئے مارکا، مخلوقاں آون ایندے نال کھڑن، کوئی چھیڑو، کوئی پندھیڑو، کوئی آندا ویندا ایندے کول رکے، ایندے نال کرن حال مہاڑ، ڳالھ، قصہ کہانی۔ اے کہیں دی ڳالھ نہ سݨے، نہ کہیں کوں ݙیوے جواب۔ ہک منجھلی ہاسی منجھ، سارا ݙینہہ دھپ تے ٻہہ ٻہہ کے تے سیالے دیاں راتیں ٻاہروں ٻہہ ٻہہ کے مارکا ایندے جسم دے اتے ٻک ٻک میل دا ڄما ودا ہا تے انتہائی خستہ حالی دے وچ اے اتھائیں ٻیٹھے، کوئی پچھدا ہے تاں کہیں نال ابھردا نہیں، معاشرے توں بالکل علیحدہ تھی ڳئے، کٹ آف تھی ڳئے۔ اے ایئیں جا تے کنڈی سٹی ٻیٹھے، جیڑھے ویلے کوئی شکاری، شکار پھسدا ہے، اوکوں مارکا کڈھدا ہے چا، کڈھ کے اوکوں ولا دوبارہ دریا اچ چھوڑ ݙیندا ہے۔ عجیب قسم دا شکاری ہے۔ ہک ݙیہاڑے، 100 ݙیہاڑے اللہ پاک دے، ہک ݙیہاڑے، 100 ݙیہاڑے بندیاں دے، ہک ݙیہاڑے اللہ پاک دا۔ ایویں راہ وڳدیں بادشاہ سلامت ہئی، او اتھوں پیا لنگھدا۔ اوں ݙٹھا سوجھے ملنگ کوں، او ٻیٹھا سوجھا ملاح دریا دی کمر تے مارکا۔ تے انہاں آ کرانگیں سوجھے ملاح کوں پچھا بھئی ملاح صاحب، توں کیڑھی شے دا شکاری ہیں؟ تے اے حالت تیݙی کیویں تھی ڳئی ہے؟ ماس تیݙا ہݙیاں نال لڳ ڳئے، ہݙیاں تیݙیاں ݙسدیاں کھڑین۔ کھاندا پیندا ہیں کانا، کیڑھی شے دا شکاری ہیں؟ دھمی آندیں، سارا ݙینہہ کنڈی سٹیندیں، جیڑھا شے کنڈی اچ پھس ونڄے، ولا اوکوں کڈھ چھوڑیندیں۔ اے کوئی عجیب سچویشن ہے، عجیب صورتحال ہے تیݙی۔ اے تے چونکہ ٻولدا نہ ہا، اے کہیں نال حال ونڈیندا نہ ہا۔ بادشاہ ہا، بادشاہ دے شوق بادشاہ دے ہوندن۔ بادشاہ آکھا، اتھائیں تمبو قناتاں لاؤ چا، اتھائیں میݙا دربار سجاؤ چا، جے تک میں سوجھے ملاح دا پتہ پکسا نہ کریساں، اوں ویلے تائیں میں اتھوں ونڄݨا کونی۔ مارکا، قصہ ٻہوں چس آلا ہے۔ ہکو کم کیتا کرو لالا شہباز گوپانگ، اپݨی وال دے اتے انہاں قصاں کوں شیئر کر چھوڑا کرو، تاکہ ساݙی نویں نسل دے ٻال ٻلوڑے، گڑ دے روڑے انہاں قصاں کوں سݨن، انجوائے کرن۔ اے ساݙے سرائیکی لوک قصے ہن، جیڑھے ریڈیو پاکستان ملتان دے اتے سن 70 توں 80 دے درمیان سݨوائے ویندے ہن۔ وݙی مشکل نال، محنتاں نال میں انہاں قصاں کوں ولا کریندا وداں کٹھا، ولا سݨیندا وداں اپݨی نویں نسل کوں، کیونکہ ہݨ اساں پچھلیاں ڳالھیں کوں لوک پسند کریندن، نویاں چونکہ ساریاں واہیاتیاں ہن۔ بادشاہ مارکا ضد کر ڳیا، اوں آکھے میں پتہ کریساں تاں پچھے میں اڳاں سفر کریساں، ورنہ میں سفر نہیں کریندا۔ ملک ملازم کھرل، جیڑھے ویلے بادشاہ ضد ٻدھا، انہاں دے حواری جیڑھے ہن او بھڄ پئے، او پائے 10، 20 ٻئے ملاح پکڑئے، ملاݨے پکڑئے، تاں اوں آݨ کرانگیں ملاحواں کنے پچھا بھئی تساں جو اتھوں دے مچھیرے ہیوے، اے بندہ کݙݨ دا ٻیٹھا ہے، اے بندہ کون ہے جیڑھا شکار نپیندا ہے، مچھی نپ کے ولا اوکوں دوبارہ دریا اچ چھوڑ ݙیندا ہے؟ اے کیڑھی شے دا شکاری ہے؟ اے کوئی عجیب و غریب قسم دا مہاݨا ہے۔ انہاں آکھیا، سئیں، ساکوں کہیں کوں کوئی خبر کائنی، اساں اتھاں پچھلے 20 سالاں توں ایندے کول آندے ہیں، ایندے نال الویندے ہیں، ایندے نال ڳالھ مہاڑ کریندے ہیں، اے ساکوں کوئی حال نہیں ݙیندا، نہ کہیں نال الویندے۔ بس اے کنڈی سٹ کے بس سارا ݙینہہ ایویں تار ہلیندا رہندے۔ جیڑھے ویلے کہیں شے پھس ونڄے، اوکوں کڈھدے، وت دریا اچ سٹ ݙیندے۔ ایندی ساکوں کوئی سمجھ کوئی نہیں۔ بادشاہ ہی اوں آکھیا، کوئی بزرگ ایں وسبے دا ہے تے کوئی بزرگ کوں ڳولو۔ اے بھڄن انہاں دے فوجی، ہک ٻڈھا بزرگ بندہ پیا شیخ وسیم، اے آئن اوکوں چائی، اے آݨ کے بادشاہ کول گھن آئن۔ اوں آکھیا، بادشاہ سلامت، اے بندہ ٻڈھا ہے، ملاح ہے ساݙا، اے ساݙا پراݨا مہاݨا ہے، شاید ایکوں کہیں ڳالھ دا پتہ ہوسی۔ ایں مہاݨے کولوں پچھو نے بھئی اے کوݨ ہے؟ اوں آکھیا، سئیں، اے ساݙا شجاع مہاݨا ہے۔ تے اوں آکھیا، شجاع مہاݨا جو ہے تے ایندی کیا داستان ہے؟ اے کیڑھی شے دا شکاری ہے؟ اے کیوں سارا ݙینہہ کنڈی سٹ کے دریا اچ ٻیٹھا رہندا ہے؟ اے جیڑھا بزرگ مہاݨا آیا ہا نا سئیں، اے پہلے رووݨ پئے ڳئے، ولا کھلݨ پئے ڳئے۔ بادشاہ آکھیا، یار روویں نہ ہا یا کھلیں نہ ہا۔ اوں آکھیا، روندا ایں واسطے ہاں کہ ایندی کہانی بڑی دکھ بھری ہے تے اے بڑی مصیبت اچ مبتلا ہے۔ تے اوں آکھیا، کھلدا کیوں ہے؟ اوں آکھیا، آئے بخت کوں ٹھوکر ماری ہس تے ہݨ ٻیٹھے ہوئے اپݨے بخت کوں ڳلیندا۔ بادشاہ آکھیا، راز کھول تے اصل ڳالھ آلے پاسے آ کہ بھئی اصل قصہ کہانی ہے کیا؟ ملک خضر سلطان، شیخ وسیم، افضل سواگ صاحب، مارکا جیڑھے ویلے ایں آکھیا نا بھئی اصل ڳالھ آلے پاسے آ۔ اوں آکھیا جی، اے ہک ݙیہاڑے ایں جھا اتے کنڈی سٹی ٻیٹھا، جتھاں اے اڄ ٻیٹھے، تے ایندی کوئی بھاری چیز ایندی کنڈی نال پھسی ہے۔ ایں چھکی ہے ٻاہر تے وچوں نکلے صندوق، صندوق کوں لڳا ودا تالا، کنجیاں ودیاں ہن نال۔ ایں جو کنجی نال تالا کھولا تے وچوں ݙیکھے تاں ہیرے جواہرات نال بھرا ہوئے صندوق تے وچ ہک ٻیٹھی ہے سوہݨی سوڈھی دلہن، کڑی ایݙی سوہݨی جو بس ڳالھیں مک ڳئیاں۔ اے پہلے ݙر ڳیا، اوں آکھے، ݙر نہیں، ڳلیں آلا بھاویں، میں تیݙے نال دی ہاں، میں تیݙے نال کریندی ہاں عشق، میں تیکوں کریساں ایہو خوبصورت، تے میں تیݙے نال کریساں حق شرع۔ اے خیر من ڳیا۔ تے اوں ایکوں نال سݙا مارکا، ہک ہک رومال ہئی، اوں ایویں سوجھے ملاح دے منہ دے اتے پھیرا، تاں سوجھا ملاح جیڑھا ہا انتہائی خوبصورت بݨ ڳیا اللہ پاک دی قدرت نال۔ تے اے ڳئی شہر، ایں ݙتے شجاع ملاح کوں پیسے۔ ہݨ بادشاہ کوں ٻڈھا ملاݨا حال پیا ݙیندے سوجھے ملاح دا۔ اوں آکھے ایں ݙتے ڈھیر سارے پیسے ملک شکیل عباس سواگ، تے ایں آکھے ونڄ شہر اچ کوئی عالی شان گھر گھن۔ ایں ہک سوہݨا جیہا محل بݨوایا، ایں نوکر چاکر رکھے، ایں وی آئی پی ماحول بݨا کے مارکا، اوں آکھے وسدا رسدا پیا ہا۔ اتھاں بݨ ڳیا سردار شجاع خان۔ پہلے سجا مہاݨا ہا، اتھوں بݨ ڳیا سردار شجاع خان۔ جیلے ویلے سجاد شجاع خان سئیں بادشاہ تئیں ڳالھ پہنچی کہ ایݙا وݙا جوان ہے، ایݙی وݙیاں ڳالھیں ہن، اتنا وݙا حسین ہے، اللہ پاک دے اوکوں سبھے رنگ ہن۔ اوں بھیجا اپݨے وزیر کوں بھئی ونڄ کے شجاع خان کوں سݙا۔ مارکا شجاع خان بادشاہ دی عدالت اچ پیش تھی ڳیا۔ بادشاہ نے اوندا انٹرویو کیتا، بادشاہ نے اوکوں اپݨے سر دا نوکر چا رکھا تے او بادشاہ دا بݨ ڳیا وزیر۔ ہݨ بادشاہ دا جیڑھا وزیر ہا تے جیڑھے پراݨے وزیر مشیر کھڑے ہن، معاشرہ مارکا اے معاشرہ اے سڑیل، انہاں کوں پچ ڳئی اے پچا نہ، انہاں جناب سازشاں کرݨیاں شروع کر ݙتیاں۔ ہک ݙیہاڑے انہاں نے آ کے ہک پیغام ݙتا بادشاہ کوں، ملک اشفاق گل شیر، کہ بادشاہ سلامت، فلاݨی وسوں دا کھوہ سک ڳئے، اتھاں نواں کھوہ مراوݨا ہے، تے اے جیڑھا ٹاسک ہے نا، اے جیڑھا کم ہے، اے سائیں شجاع خان دے ذمے چا لاؤ، اے ونڄے تے ونڄ کرانگی کھوہ مراوے تے اوں وسبے کوں پاݨی پلاوے۔ مارکا انہاں دی صلاح ڈھک ڳئی، بادشاہ کوں صلاح پسند آ ڳئی۔ تھیا کہ سئیں، اے سدھا آیا گھر، ایں آ کے اپݨی ذال کوں ݙتا حال، ایں آکھیا بھئی ایویں ایویں بادشاہ دا خیال آ ڳئے، فلاݨے وسبے وچ پاݨی سک ڳئے، اتھاں ونڄݨا ہے تے ونڄ کرانگی اتھاں کھوہ آباد کرݨا ہے۔ ایں آکھیا نہ گھبرا تے نہ تھی پریشان، اے وی تھیلی دیناراں دی یا اشرفیاں دی، اے ونڄ نال چائی، اوں کھوہ دے اتے ونڄیں لڳا، ݙریں شریں کہیں شے توں نہ۔ کھوہ دے وچ جو لاسیں، اڳوں ٻیٹھا ہوسی کاݨا دیہہ، جیڑھا کھوہ دا پاݨی سرکی ویندے۔ توں لڳا ونڄیں کھوہ اچ، ݙریں شریں نہیں، اے تھیلی اشرفیاں آلی چا ݙیویں اوکوں، تے اوکوں آکھیں کہ جیکوں منیندیں اوندا واسطہ ای، تے خدا دا واسطہ ای، جیکوں منیندیں اونہے پیر دا واسطہ ای، تے کھوہ توں قبضہ چھوڑ ݙے۔ او قبضہ چھوڑ کے لڳا ویسی، پاݨی ہوسی تے سارا وسبہ پیسی تے سارے لوک پیسن۔ ایویں تھیا سئیں، اوں ونڄ کے تھیلی ݙتی، کاݨا دیہہ کھوہ چھوڑ کے لڳا ڳیا مارکا۔ مارکا ڳالھ ٻہوں زبردست ہے، ایجھے قصے سݨاوݨ آلے قبراں اچ سم ڳئن۔ میں ہکا درخواست کرینداں کہ ایں پروگرام دے ودھارے سانگے ساݙے ایں قصے کوں اپݨی وال تے شیئر کر ݙتا کرو، تاکہ ٻال ٻلوڑے ضرور ایکوں سݨن۔ اے او قصے ہن جیڑھے ٻالاں دے دماغ دے وچ نقش تھی ویندن۔ اچھا مارکا کھوہ چل پیا، بھل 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 بݨ ڳئی سئیں شجاع خان دی سئیں۔ تے شجاع خان سئیں جیڑھے ویلے ولا اوکوں پھلیں دے ہار پولونے، تے پھلاں دے ہار پوا کے بادشاہ اڳے توں وݙے اوکوں ݙتے انعام اکرام، اوندا عہدہ ودھ ڳیا اسد نواز۔ تے او کمال نیاز حسین ہاشمی، کیا مزیدار، شجاع خان دا ناں وت اسماناں نال لڳ ڳیا کہ بھئی جتھاں سال لڳݨا کھوہ کھٹݨ تے شجاع خان ڳئے، اوں ایویں 5 منٹ ہی نہیں لائے تے اوں ونڄ کرانگی کھوہ دا پاݨی دوبارہ چالو کر ݙتا ہے۔ بادشاہ اوندا عہدہ ودھا ݙتا، اوندی تنخواہ ودھا ݙتی مارکا۔ ہݨ انہاں ݙٹھا کہ بھئی ایں سازش اچ اساں تھئے بری طرح ناکام۔ ہووے نہ تاں کوئی ٻئی سازش کروں تے ایں وزیر شجاع توں چھڑاؤں جان۔ اساں ݙتی کھڑے ایں بادشاہ دی کچہری اچ 50، 50 سال، ایکوں آئے ہوئے حالے سال تھئن ݙو، اے اتنے وݙے عہدے تے پہنچ ڳئے جو بادشاہ ایندی ہر ڳالھ کوں گھندے تے ساݙی کہیں ڳالھ کوں نہیں گھندا۔ مارکا انہاں نے کیتی صلاح، انہاں دا ہک ٻیٹھا ہئی وݙکا، اوں ݙتی ہے صلاح، اوں آکھے فلاݨے ملک اچ میں ڳیا ہامی تے اوں ملک دے چدھاروں نا لڳے ہوئے ہن ٻوہڑ دے درخت۔ تے ہک تاں سوہݨے ݙاڈھے لڳدے ہن تے ݙوجھا اوندی چھاں وݙی ہئی تے جنڄوں دی چھاں تے ٻہہ تھیندیاں ہن۔ تے ہک اوندی عمر ٻہوں ڈھڳ ساری ہوندی ہے، کیونکہ ساݙے سرائیکی دے بزرگ جیڑھے ہن نا، او کہیں کوں درازی عمر دی دعا کرن ہا تاں او آکھن ہا مارکا ٻوہڑ جیݙے تھیوو۔ تے انہاں نے بادشاہ کوں آکھا کہ بادشاہ سلامت، توں ایݙا وݙی شہنشاہ ہیں، ایݙا وݙا بادشاہ ہیں، توں اپݨے ملک دے چدھاروں لوا ٻوہڑ دے پودے۔ مارکا بادشاہ دی صلاح ڈھک ڳئی۔ اوں آکھیا جی پودے لویندے پئے ہیں تے پوداں دا بیج کتھوں آسی، اوندیاں قلماں کتھوں آسن؟ انہاں سئیں شجاع خان آلے پاسے اشارہ کیتا کہ بھئی ایندے ذمے لاؤ تے ایہو ویسی تے ونڄ کے قلماں کپ گھناسی۔ ایہو ہی وݙا پردھان ہے، ایہو ہی وݙا وݙیرا ہے، ایندا ہی اے کم ہے۔ بادشاہ نے حکم صادر فرمایا، 6 مہیناں دا مارکا ایکوں ملا ٹائم۔ ہݨ ٻڈھڑا پورا بادشاہ کوں حال ٻیٹھا ݙیندے۔ تے اے والا گھر اے تھیا بڑا پریشان حاجی جاوید عباس کہ بھئی ہݨ میں کیویں پہنچساں تے کیویں ٻوہڑ دیاں قلماں گھن آساں دگے تے اتھاں کیویں واسن تے کݙاں ڄمسن، پتہ نہیں میکوں ٻوہڑ لبھے، میکوں ٻوہڑ نہ لبھے۔ مارکا اے ایویں پریشان تھی کے گھر آیا، ایندی گھر آلی پچھا، بھئی خیر آوی، مونجھا کیوں ہے؟ ایں آکھے مونجھا نہ ہوواں تے کیا ہوواں، بادشاہ نے حکم جاری کر ݙتا ہے، فلاݨے ملک دے وچوں ونڄ کرانگی گھن آ کیڑھی شے، لکڑی گھن آ، ایندیاں ٻوہڑ دیاں قلماں گھن آ، دگے گھن آ۔ ایں آکھے پریشان نہ تھی، تیز رفتار گھوڑے تے چڑھ ٻہہ، اتھوں لڳا ونڄ، اتنے ݙینہاں دا پندھ ہیوی، اڳوں او ملک آ ویسی۔ جیڑھے ویلے او ملک اچ ویسیں، چدھاروں تیکوں نظر آسن ٻوہڑ دے پودے۔ ہکو ڳالھ دا خیال رکھیں، اے ڳالھ میری دماغ اچ ٻلہا چا، کیویں بھڄا کے گھوڑا لنگھاویں تے بھڄدے ہوئے ٻوہڑ دے پتراں کوں جھٹ ماریں، جیڑھی شے ہتھیں آ ونڄی، کوئی دگا، کوئی لڑا، تے اوکوں دھرو کے لڳا آویں، پچھوں کوئی سݙیندا راہوی، پچھاں نہ ݙیکھیں۔ تے ݙوجھی ڳالھ میݙی ایندا خیال رکھیں کہ کہیں ٻوہڑ دے ہیٹھ سمجھ آ ڳئی، میں ذال پلے ٻدھی یا تے میں گھوڑا بھڄائے، گھوڑا بھڄا کرانگوں کہ میں پہنچ ڳیا اونویں ملک۔ ݙٹھن تاں واقعی ٻوہڑ دے وݙے وݙے پودے تے خوبصورت پودے۔ اوں آکھے میں ہیٹھوں گھوڑا بھڄا کے ایویں لنگھدا ہامی تے میں مریندا ہم جھٹ تاں میݙے ہتھے کوئی شے نہیں ہے۔ اوں آکھے میں بڑا پریشان تھیاں، میں بڑا مایوس تھیاں۔ تے ہݨ میں آکھیا یار ہݨ ایݙا پندھ کیتے وداں، ہووے نہ تاں بس کھڑ تھیواں نال۔ یا تے میں بڑا سارا جھانبا بھنے، میں جیلے جھانبا بھن کے ایویں سدھا کیتے نا گھوڑے کوں، پچھوں میݙے ہک ٻیٹھی ہئی خوبصورت جئی نینگر، اوں مارے دھک، او پئے ڳئی میݙے گھوڑے دے پچھوں، تے اوں چا مارے میکوں ایویں چنبا، میں ہال وو دھاڑ وو کیتی، پروں تاں ملاݨا ہا، ملاح ہا۔ اوں آکھیا خیر ہے، پریشان نہ تھی، میں آدم ذات ہاں، او سامݨے میݙا تاج محل ہے، سوہݨا محل ہے، اوندے اچ میں راہندی ہاں، تے نی تاں میݙے نوکر، میݙے جیڑھے غلام ہن، تیݙی ڳچی کپ گھنن ہا، ہݨ تک تیݙا مڑکا ترٹ ڳیا ہووے ہا، لیکن ہݨ ہک شرط اتے تیکوں میں معاف کریندی ہاں کہ توں میݙے نال حق شرع کر، توں میݙے نال کر شادی۔ ایں ول تے ݙٹھا پچھوں تریمت آئی سوہݨی، ایندے من کوں ڳئی ہے بھا، بندہ تھیندا ہے بے ایمان، اے کر گھندے اوندے نال مارکا نکاح۔ اچھا، نکاح کر گھندے، اے اتھائیں راہندا پیا، ایکوں ٻوہڑ والا دگا آݨ نہ ویندے بھل۔ ݙیہاڑے گزردے ویندن، آخری او ݙیہاڑا آ ویندے جیڑھے ݙیہاڑے بادشاہ دا حکم ہئی کہ 6 مہینے the time وی، ٹائم ویندے مک۔ اے اپݨی ذال کوں اکھیندے کہ خیر آوی ڄلوں ہا، پچھوں میݙے انتظار ہے، پچھوں میکوں لوک ڳولیندے ودے ہوسن، اے نہ ہووے کہ بادشاہ میکوں اتھاں قتل کروا چھوڑے، تے توں میݙے نال ڄل۔ او تریمت اتھوں پئی مارکا نال ٹر۔ اے اپݨے ملک تے آیا، ایں ڈھیر سارے، ایں تریمت کوں آکھا کلمہ، اوں آکھے پریشان نہ تھی، تے ہک بوتل چا گھنا، اے بوتل چا گھنایا، اوں ایویں چیچی انگل کوں ݙتا چیرا، وچوں سٹا تھوڑا جیہا خون، اتوں رلایوس پاݨی۔ ایکوں آہدے جتھاں جتھاں چواکا سٹیندا ویسیں، اتھائیں اتھائیں ٻوہڑ دا درخت ڄمدا ویسی۔ مارکا، اے ایویں چواکا چواکا سٹیندا آیا، ٻوہڑ دے درخت تھیندے آئے۔ تاں مارکا، اے ہݨ اوں تریمت دے نال خوش پیا وسدا ہا، جیڑھی ایندی پچھلی تریمت ہئی، جیڑھی ایکوں دریا اچ لبھی ہئی، جیکوں صندوق اچ پا گھن آیا ہا۔ او آئی، اوں آݨ کے منتاں سماجتاں کیتیاں، ایندے ہتھ پیر ٻدھے، اوں آکھیا، مہربانی کر، میں تیݙی پہلی محبت ہاں، میکوں گھن ڄل۔ تے ایں آکھیا، کوئے نہ سئیں، بس تیݙی مہربانی، جیڑھا تیݙا میݙا وقت گزر ڳئے، او سوہݨا گزر ڳئے۔ مارکا، ایں اونکوں، جیڑھی پہلی زمانی آئی نا ایندی، اوں ٻدھے ہتھ، اوں آکھیا، ناراض ہی نہ تھی، میکوں اپݨی نوکراݨی رکھ چا، چلو میں تہاݙی خدمت کریساں، میں تیکوں ݙیدھی ودی رہساں۔ تے ایں اوکوں نوکراݨی نہ رکھا مارکا، ایں اوکوں اپݨی ٻانھی نہ کھڑایا۔ اچھا سئیں، ہک ݙیہاڑے او آئی روندی روندی، اوں آݨ کے آکھا کہ سئیں شجاع خان صاحب، مہربانی کر تے چلو توں میکوں نوکراݨی نہ رکھدا، میݙے نال راہندا ہی نہیں، تاں میکوں ایں صندوق اچ کر بند، اوں صندوق اچ بند کر کے میکوں ولا اوں دریا اچ اتھائیں آ سٹی، جتھوں میکوں آیا ہاویں کڈھ۔ ملک جمشید کھوکھر، منور عباس جاڑا، اے آہدن سئیں، اینکوں آئی اے صلاح پسند، اے دلوں تھئے خوش، بھئی چھٹ ڳئی اے جان، اپݨے منہ آہدی پئی اے، جتھوں صندوق نپا ہامی، ایکوں سٹینداں اتھائیں۔ مارکا، اے اوکوں دریا دی اونویں کمر تے گھن ڳئے، اتھاں ونڄ کرانگیں، اے اوکوں دریا اچ سٹݨ لڳے، اوں آکھیا، خیر ہووی، گھبرا نہیں، ناراض نہ تھیویں، اتنا سال کٹھے رہے ہیں، تاں آخری ہک خواہش پوری کر چا میݙی۔ اوں آکھیا، حکم کر۔ اوں آکھیا، ذرا منہ میݙو کر، میں تیکوں قریب توں ذرا ݙیکھ گھناں۔ مارکا، جیڑھا اوں رومال بھوایا اوندے منہ تے، تے سجا مہاݨے توں ملاح توں بݨ ڳیا ہا شجاع خان۔ اوں اوہو رومال جو ولا بھوایا، اڳے نالوں ذرا چوکھا کالا تھیا کھڑا ہا۔ مارکا، ایں اوکوں چھوڑے دریا اچ لڑھ۔ خوش تھیندا آندے تے نچدا آندے تے ٹپدا آندے مارکا تے گاندا آندے تے ول آندے مارکا اپݨے گھر۔ جیڑھے ویلے اپݨے گھر آندا ہے تاں حویلی دی ایویں ݙیڈھی او ٹپدا ہے نا، تاں تریمت اڳوں در در کریندی ہے۔